الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين ہر قسم دی تعریفات اللہ رب العالمین دی ذات پاک واسطے خاص ہے جس اللہ نے سانو سب نو انسان بنایا اور مسلمان بنایا یہودی عیسائی سکھ ہندو اور غیر مسلم اے سارے انسان نے لیکن اللہ رب العالمین دا ساڈے اتے اپنا خاص فضل اور کرم ہے کہ رب العالمین نے سانو انسان بھی بنایا توحید والا مسلمان بھی بنایا اور سونے نبی علیہ الصلات والسلام دا غلام بھی بنایا درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے سامعین محترم میرے تو پہلا ماشاءاللہ جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا یوسف سروری صاحب خطبہ فرما چکے نے اور اسٹیج دے اتے ماشاءاللہ میرے استاد محترم حضرت مولانا ابراہیم سلوی صاحب موجود نے اور ویسے بھی استاداں دی موجودگی دے اندر بیان کرنا میرے واسطے بڑی شرف دی بات ہے بہر صورت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ روایت کردے نے میں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھیا اللہ دے نبی اس دنیا کائنات دے اتے سب تو پہلا کیڑی مسجد تعمیر ہوئی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد حرام پھر حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو پوچھتے نے اللہ دے نبی اس تو بعد کیڑی مسجد تعمیر ہوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد اقصی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سوال کرتے نے اللہ دے نبی ان دونوں مسجدوں دے اندر فاصلہ کتنی دیر دے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی 40 سال دا فاصلہ ہے حضرات اللہ رب العالمین نے بیت اللہ نو بڑی عظمت عطا فرمائیے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اللہ ذوالجلال ایک دن دے اندر 120 نیکیاں عطا کر دینے 120 رحمتاں نازل کر دینے 60 رحمتاں جڑے بیت اللہ دے اندر نماز پڑھ دینے 40 رحمتاں جڑے بیت اللہ دا طواف کردے نے اور 20 رحمتاں جڑے بیت اللہ دی زیارت کردے نے بیت اللہ نو ویکھنا بھی ثواب ہے حضرات بیت اللہ دی حفاظت دا ذمہ اللہ رب العالمین نے اٹھایا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح البخاری دی روایت ہے آپ نے فرمایا قرب قیامت ایک حبشی بریک پنڈیاں والا بیت اللہ نو گرا دے گا حضرات قیامت دے قریب قرب قیامت ہوئے گا اس تو پہلا بیت اللہ نو کوئی گرا سکدا بیت اللہ دی حفاظت دا ذمہ عرش والے رب نے اٹھایا ہے اور اللہ ذوالجلال نے اپنے پیارے خلیل نو فرمایا میرے ابراہیم
اپنی بیوی اور اپنے بچے نو جنگل بیابان دے اندر چھوڑ دو. جس وقت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنی بیوی اور اپنے بچے نو جنگل بیابان دے اندر چھوڑ دیتا، ایک جگہ دے جا کے اللہ دے کولوں دعا کی کر دینے، رب العالمین نے اپنے قرآن مجید اندر فرمایا ہے، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد درود پڑھو، اللہ ذل جلال جڑا بندہ درود پڑھدا اللہ ذل جلال 10 رحمتاں عطا کر دیندے نے، 10 گناہ معاف کر دیندے نے، اور اللہ ذل جلال جنت اندر 10 درجات بلند کر دیندے نے. لوگ آندے نے اہل حدیث درود نہیں پڑھدے، لوگاں نو غلط فہمی ہو گئی ہے، اسیں درود بناندے نہیں درود پڑھنے ہاں. جس وقت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ دے کولوں دعا کیتی، اللہ ذل جلال نے اپنے قرآن مجید اندر فرمایا ہے، فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. حضرت خلیل اللہ دعا کر دینے، اللہ اپنی بیوی تے اپنے بچے نو میں جنگل بیابان دے اندر چھڑ دیتا ہے، اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کر اور میری اولاد نو نمازی بنا دے. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے اپنی بیوی واسطے، اپنے اپنے بیٹے واسطے اللہ دے کولوں دعا کیتی ہے، اللہ میری بیوی تے میرے بچیاں نو نمازی بنا دینا. اور حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، اللہ لوگاں دے دل اتنا دی طرف پھیر دے. حضرات اللہ ذل جلال نے لوگاں دے دل کس طرح پھیرے نے، ہر میر دا دل کردا بیت اللہ دیاں زیارتاں کرن نو، ہر غریب دا دل کردا بیت اللہ دیاں زیارتاں کرن نو، شاہ و گدا دا دل کردا بیت اللہ دیاں زیارتاں کرن نو. تے میرے بابا جی سمسام رحمت اللہ علیہ فرماندے نے، اللہ مدت ہو گئی سکھ دیاں جو کہ سانگ بنان نو جی کردا، تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردا. حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے جدو اللہ دا گھر تعمیر ہو جاندا ہے، حضرت خلیل اللہ دعا کی کر دینے، واعد یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا. حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام دعا کر دینے، اللہ ذل جلال دے کولوں دعا کی کر دینے، اللہ سی تیرا گھر تعمیر کر دیتا ہے، ہن ایتھے ایک معلم بھی دے جڑا لوگاں نو کتاب و حکمت دی تعلیم دے. حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے اللہ دا گھر تعمیر کر کے اللہ دے کولوں دعا کی منگی ہے، اللہ آگ ایک معلم بھیج دے. پھر اللہ ذل جلال نے معلم ایسا بھیجیا، ساری کائنات دا امام بنا کے اللہ ذل جلال نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اس دنیا کائنات دے اتے نازل کر دیتا. اور اللہ رب العالمین نے فرمایا، سونیا اساں تیرا ذکر بلند کر دیتا ہے، ساری کائنات دے اتے میرے پیغمبر دا ذکر بلند ہو گیا ہے. حضرات مؤذن پنج ویلے اذان آندا ہے، اذان دے اندر میرے پیغمبر دا ذکر، اقامت دے اندر میرے پیغمبر دا ذکر، نماز دے اندر میرے پیغمبر دا ذکر، نماز جنازہ دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ذکر. عرش والے رب نے فرمایا، سونیا جتوں تک میں عرش والے خدا دی خدائی ہے اتھوں تک تیری مصطفیٰ ہے. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم ہے. اور حضرات اللہ ذوالجلال نے بیت اللہ نو اس وجہ تو بھی شان عطا فرمائیے, بیت اللہ دے اندر ایک ایسا چشمہ ہے جڑا بندہ پانی پی لیندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اللہ ذوالجلال اس بندے دی دعا رد نہیں کر دے. میرے پیغمبر نے بات آکھ دیتی, میرے پیغمبر دی بات غلط ہو سکدی, ساری کائنات غلط ہو سکتی ہے, لیکن میرے پیغمبر دی بات غلط نہیں ہو سکتی. صحیح البخاری حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے, ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میرے صحابہ ان قریب مدینے دے ارد گرد اگ دے شولے بلند ہون گے. حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حدیث فرما دیتی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے جاندے نے, حضرت ابو بکر صدیق رضی اللہ دنیا تے جان دو 600 سال بعد 6 صدیاں بعد مدینہ دے ارد گرد آگ لگ دیئے. مفسرین بیان کرتے نے 30-30 میل تک آگ دے شولیاں دے اندروں اٹھا دیا کوہانا نظر آن دیا نے. اس وقت محدثین نے للکارا پا دیتیاں کائنات دے لوگو, آج تو 6 صدیاں پہلے جری بات آمنہ دے لال نے آکھی آج پوری ہو گئی ہے, ساری کائنات غلط ہو سکتی ہے لیکن بل کے بولا میرے پیغمبر دی بات غلط ہو سکتی. ماشاءاللہ شیر ربانی حضرت مولانا حنیف ربانی صاحب تشریف لیا چکے نے, اہلا و سہلا مرحبا. میں انشاءاللہ اپنی بات نو جلدی سمیٹ دیاں گا. میرے اور تہاڈے مبو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جرا بندہ زمزم دا پانی پی لیندا ہے اس دو بعد جڑی دعا کردا اللہ ذوالجلال اس بندے دی دعا رد نہیں کردے. حضرات امام ابن قدامہ رحمہ اللہ اپنی کتاب المغنی دے اندر لکھدے نے شام دا وقت 100-150 بندے نے بیت اللہ دی حج واسطے تیاری کیتی ہے. امام ابن قدامہ رحمہ اللہ دے کولوں ایک مزور بندہ آ جاندا ہے, دونوں لتاں دو مزور ہے, آ کے آندا امام صاحب میں بھی بیت اللہ دا حج کرنا چاہنا وا. امام ابن قدامہ رحمہ اللہ آندے نے تو لتاں تو مزور ہے, تیرے کو چلیا نہیں جاندا, تو بیت اللہ دا حج کس طرح کرے گا؟ اے بندہ آندا امام صاحب اللہ دا واسطہ جے 2-3 بندیاں دی ڈیوٹی لگا دیو جڑے مینوں بیت اللہ دے اندر لے کے وی جان, واپسی میرے گھر اندر بھی مینوں چھڈ کے جان. حضرات امام ابن قدامہ رحمہ اللہ 2-3 بندیاں دی ڈیوٹی لگا دیندے نے. اس طرح امام ابن قدامہ رحمہ اللہ چلدے چلدے بیت اللہ دے اندر پہنچ جاندے نے, بیت اللہ دا طواف کر رہے نے, تے طواف کردیاں کردیاں کی ویندے نے اوہی بندہ جڑا امام ابن قدامہ دے کول آندا ہے, مزور بندہ جدے کو چلیا نہیں سی جاندا, اج اپنی لتاں دے چل کے تے بیت اللہ دا طواف کر رہا ہے. امام ابن قدامہ رحمہ اللہ نے جس وقت دیکھا کہ اوہی بندہ ہے, امام ابن قدامہ رحمہ اللہ دے کول چلے جاندے نے, جا کے آندے نے یار تو تے اوہی بندہ سی جیڑا میرے کول آیا سی, آ کے آندا سی امام صاحب مینوں 2-3 بندیاں دے نال بھیج دیو بیت اللہ دا حج کرن واسطے, تیرے کول تے چلیا نہیں سی جاندا, اج تو اپنی لتاں دے بیت اللہ دا طواف کر رہا. اے آندا امام صاحب اصل اندر بات اے وے, جس وقت میں بیت اللہ دے اندر آیا میں بیت اللہ دے اندر آ کے زمزم دا پانی پین لگا, مینوں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث یاد آ جاندی ہے. میرے آقا نے فرمایا ہے جڑا بندہ زمزم پین تو پہلے جڑی دعا کردا ہے اللہ ذوالجلال ایسے بندے دی دعا رد کر دے. مل کے بولو دعا رد کر دے, اللہ ذوالجلال ایسے بندے دی دعا رد نہیں کر دے. امام صاحب اس طرح میرے ہاتھ دے اندر زمزم دا پانی آ جاندا ہے, میں دعا کرنا اللہ مینوں تیری عزت دا واسطہ تیری عظمت دا واسطہ مینوں صحت دے دے, میں اپنی لتاں دے چل کے بیت اللہ دا طواف کرنا چاہنا. آندا امام صاحب اتنی دعا کر کے میں زمزم دا پانی پی لینا, جس طرح پانی میرے جسم اندر جا رہا ہے عرش والا رب مینوں شفا عطا کرے جا رہا ہے. ساری کائنات غلط ہو سکتی ہے لیکن میرے پیغمبر دی بات غلط نہیں ہو سکتی. حضرات اسی طرح امام شافعی رحمہ اللہ بیت اللہ دا حج کرنے واسطے جاندے نے,
ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚ ਕੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਹੱਥ ਅੰਦਰ ਪਕੜਿਆ ਹੈ, ਨਾਲ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਅੱਜ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਦੋ ਦੁਆਵਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੈਂ ਕਰਨੀ ਹੈ ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਅੱਜ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਪੀਵੇ ਤੇ ਪਿਆਸ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਨਾ ਲੱਗੇ, ਦੂਸਰੀ ਦੁਆ ਮੈਂ ਕਰਨੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਜਦੋਂ ਮੈਂ ਮੈਦਾਨੇ ਜਹਾਦ ਅੰਦਰ ਜਾਵਾਂ ਮੇਰਾ ਕੋਈ ਤੀਰ ਵੀ ਖਾਲੀ ਨਾ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਮੁਫਸਰੀਨ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਰਹਿਮਾਉਲਾ ਜਦੋਂ ਮੈਦਾਨੇ ਜਹਾਦ ਅੰਦਰ ਜਾਇਆ ਕਰਦੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਰਹਿਮਾਉਲਾ ਆਪਣੀ ਕਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਪੰਜ ਪੰਜ ਤੀਰ ਪਾ ਕੇ ਹਵਾ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟ ਦਿਆ ਕਰਦੇ। ਅਰਸ਼ ਵਾਲੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਰਹਿਮਾਉਲਾ ਦਾ ਕੋਈ ਤੀਰ ਵੀ ਖਾਲੀ ਨਾ ਜਾਇਆ ਕਰਦਾ। ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਾਹੁੱਲਾ ਗੁਰਦਿਆਂ ਦਾ ਮਸਲਾ ਹੈ, ਡਾਕਟਰਾਂ ਨੇ ਦੱਸਿਆ ਗੁਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਪੱਥਰੀਏ। ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਾਹੁੱਲਾ ਉਲਾਮਾ ਨੇ ਮਿੰਬਰੋਂ ਮਿਹਰਾਬ ਦੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ, ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਗਿਆ ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਾਹੁੱਲਾ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਆਪਣੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਪਕੜਿਆ, ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬਾ ਮੈਨੂੰ ਸ਼ਫਾ ਦੇ ਦੇ। ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਾਉਲਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਪੀ ਕੇ ਨਾਲ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੱਧਰੋਂ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਸੱਤ ਚੱਕਰ ਪੂਰੇ ਹੋਏ ਨੇ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਾਉਲਾ ਨੂੰ ਸਿਹਤ ਯਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਾ ਅਵਲਾ ਬੈਤਿਉਂ ਵਜ਼ਿਆ ਲਿਨਾਸ ਲਲਦੀ ਬਿਬਕਤ ਮੁਬਾਰਕਾਂ ਵਾਹੁ ਦਲਿਲ ਆਲਮੀਨ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਬੜੀ ਰਹਿਮਤ ਬੜੀ ਬਰਕਤ ਰੱਖੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਮੱਕੇ ਦੀ ਵੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਮਦੀਨੇ ਦੀ ਵੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਬੁਖਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਅਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਆਪਣੇ ਹੱਥ ਉਠਾ ਲੈਂਦੇ ਨੇ, ਆਉਂਦੇ ਨੇ ਅਰਸ਼ ਵਾਲਿਆ ਰੱਬਾ ਮੇਰੇ ਬਾਬ ਇਬਰਾਹਿਮ ਖਲੀਲੁੱਲਾ ਨੇ ਮੱਕੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ, ਅੱਜ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਮਦੀਨੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨਾ। ਅੱਲਾ ਮਦੀਨੇ ਦਾ ਬੁਖਾਰ ਦੂਰ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਮਦੀਨੇ ਦੇ ਫਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ ਅਤਾ ਕਰ ਦੇ, ਔਰ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਦੁਆ ਕਰਨਾ। ਹਜ਼ਰਤ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਮਦੀਨੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕੀਤੀ ਹੈ, ਔਰ ਮਦੀਨੇ ਨੂੰ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਫਜ਼ੀਲਤ ਹਾਸਲ ਹੈ, ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਔਰ ਮਸਜਿਦ ਕੁਬਾ ਹੈ। ਉਹ ਮਸਜਿਦ ਕੁਬਾ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਆ ਕੇ ਦੋ ਰਕਤਾਂ ਪੜ ਲੈਂਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਉਮਰੇ ਦਾ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਮਦੀਨੇ ਨੂੰ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਫਜ਼ੀਲਤ ਹਾਸਲ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਸ ਬਾਤ ਦੀ ਇਸਤਤਾਤ ਰੱਖਦਾ ਹੈ ਉਹ ਮਦੀਨੇ ਅੰਦਰ ਮਰੇ, ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਮਦੀਨੇ ਅੰਦਰ ਮਰੇ। ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੱਲ੍ਹ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸ਼ਫਾਤ ਕਰਾਂਗਾ, ਫਿਰ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸ਼ਫਾਤ ਕਰਾਂਗਾ, ਫਿਰ ਤਾਇਫ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸ਼ਫਾਤ ਕਰਾਂਗਾ। ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਮੈਂ ਆਪਣੀ ਸਾਰੀ ਉਮਤ ਦੀ ਸ਼ਫਾਤ ਕਰਾਂਗਾ। ਹਜ਼ਰਤ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਕਿਤਨੀ ਰਹਿਮਤ ਕਿਤਨੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਅਤਾ ਕਰਕੇ ਮਬੂਦ ਫਰਮਾਇਆ। ਸਹੀ ਉਲ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਵਾਇਤ ਹੈ, ਮੇਰੇ ਅਕਾਲ ਸੁਰੰਦਾਰਮੀ ਦੀ ਰਵਾਇਤ ਹੈ, ਮੇਰੇ ਅਕਾਲ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਾ ਰਹੇ ਨੇ ਇੱਕ ਦਿਹਾਤੀ ਮਿਲਦਾ, ਮੇਰੇ ਅਕਾਲ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਪੁੱਛਦੇ ਨੇ ਅਈਨਾ ਤੁਈਦ ਕਿੱਥੇ ਜਾ ਰਿਹਾ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ ਆਖਰੀ ਹਦੀਸ ਸੁਣਾ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਈਨਾ ਤੁਈਦ ਕਿੱਥੇ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ, ਇਹ ਆਂਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਆਪਣੇ ਘਰ ਜਾ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਗਰ ਤੈਨੂੰ ਮੈਂ ਅੱਛੀ ਚੀਜ਼ ਦੀ ਦਾਵਤ ਦਿਆਂ ਕਿਆ ਤੂੰ ਤਸਲੀਮ ਕਰੇਗਾ ਕਿ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਇਹ ਆਂਦਾ ਮਾ ਹੁਆ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਹਾਂ, ਤੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾ। ਕੀ ਹੋ ਜਾ? ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੇ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਏ ਨੇ, ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਰਹਿਮਤ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਬਿਗਾਨਿਆਂ ਵਾਸਤੇ ਵੀ ਰਹਿਮਤ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਤਾਇਫ ਦੇ ਅੰਦਰ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਖਾਤਰ ਪੱਤਰ
ٹھوکر کھا دے. حضرات میرے پیغمبر حریص بن کے آئے نے, اپنی امت دے حریص بن کے آئے نے. یہ آندا اللہ دے نبی کیڑی چیز ہے جیڑی گواہی دے گی تسی اللہ دے نبی ہو میں مان لاں گا. آپ نے فرمایا جڑا وادی دے کنارے درخت ہے وہ گواہی دے گا میں اللہ دا نبی ہاں. درخت میرے پیغمبر دے کول آیا, آ کے تین مرتبہ کلمہ پڑھتا ہے واپس اپنی جگہ دے چلا جاندا ہے. آپ فرماندے نے کلمہ پڑھ کے مسلمان ہو جا. کی ہو جا؟ کلمہ پڑھ کے مسلمان ہو جا. آندا اللہ دے نبی اپنے گھر جانا, گھر والے نو دعوت دینا, اگر من لین فا بھی ہا, نہ منن میں پھر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں گا. حضرت اللہ ذل جلال نے میرے پیغمبر علیہ السلام بڑی رحمت عزت عظمت عطا کیتی ہے, اور اللہ ذل جلال نے جنہ شہرہ دے اندر میرے پیغمبر نو نازل کیتا ہے انہاں شہراں دی بھی بڑی فضیلت اور عظمت ہے. اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ ذل جلال سانو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. ھذا ما کان عندی واللہ تعالی عالم بالصواب, وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.